Rabbii kiyyaan mee ni hoyta. أعوذ بالله من الشيطان الرجيم. ما ننسخ من آية أو ننسها نأت بخير منها أو مثلها. ألم تعلم أن الله على كل شيء قدير. Darsiin 7ffaa Aayaata 600rraa kaatee ilaa bakka Rabbiin nuun gayutti deemtii. سورة البقرة. يقول الله عز وجل: ما ننسخ ما ننسخ وان شار آيات قرآن راخن شار حكمي تاخن شار تكاو لفظي تاخن شار تكاو حكمي في لفظي خول شار أو ننسها تكاو بوتوتا خم بودان سن لوح المحفوظ رتي نأتي بخير منها خقبروتا رغاريتين دفنا أو مثلها تكاو خقسيداتين دفنا في التكليف درقما كيف جيت نسخي رجتون إزالة الحكم أو اللفظ أو هما معا جيت إزالة الحكم أو اللفظ أو هما معا جيت ما ننسخ وان شار آيات قرآن را حكمي خن شار تكاو لفظي خن شار تكاو لفظي في حكمي خول شار أو ننسها تكاو خنيهم بوسني بوسوتا لوح المحفوظ الرب أنسني نأتي بخير منها خقبروتا الرقاري تيني دفنا أكا آيات إدافة قامت آيات إدافة لها أمتا هو أمتا بوتو إيغتي أمو باتي أفري في بوتي كنان سيني أو مثلها تكاو خنمكتي تين دفنا في التكليف درقما غيثا كآيات الاستقبال أكا بيت المقدس شعري كنو كابب درقل جوبا ألم تعلم من بين يا نمواديه تكاو ألم تعلم من بين يا محمدوي أن الله ربين هم يرد دند آداهم بينه بيخندن بيته ربي هم يرد دند هم كل شيء رد دند. مرحبا. ألم تعلم أن الله له ملك السماوات والأرض وما لكم من دون الله من ولي ولا نصير. ألم تعلم من بين يا تأمن العلم يعلم بكم سر عملهم بينه شكاو يا محمد هم بينه أن الله ربي له إساف بينه ونسمي دكي قلاخ ربيتي خلقا وملكا وعبيدا وما لكم من دون الله ربي قد ابتسني فنتاني من ولي أنا أنتم قبدا ولا نصيرتم ثلاث قبدني أنا أنتم المنما تمسان المنما هو الله عز وجل رب مججولا. ألم تعلم من بين يا نما بكم سر عمل تقاو يا محمد وهم بين أن الله رب العالمين إساه متابر وانسميدتي قلو إساه متا خلق رومتيل وملكا موتمتيل وعبيدا قرومتيل وما لكم من دون الله سن إنسان ربي قد من ولي أنا أنت وإسني تر ولا نصيرتم ثاني الجيل. مرحبا. أم تريدون أن تسألوا رسولكم كما سئل موسى من قبل ومن يتبدل الكفر بالإيمان فقد ضل سواء السبيل. أم تريدون جج أم تريدون أم منقطعة بمعنى بل جج بل تريدون إسن فيتن أيها الناس يا ور مكان فيتن أن تسألوا رسولكم محمد خنا إرجع خيسن كان هنجري غافتشون فيتني. أم تسألون بل تريدون نفيتا أن تسألوا رسولكم نبي محمد خنا إرقى ربين سن إرقى خنا هنجر قافتو رفيتا وان هنجر غار صفافان مروان كنفان أحدين كنفان ميتازك أتولى الرب كما سئل موسى من قبل أكل نبي الله موسى دور هنجر قافتمن فقالوا جانب أن الله جهرا خنو تجي رب نغرسيس جانب وربني إسرائيل متى جبين جانب أقسم متى جبين جانب هنجر نبي محمد قافتو والباتني أكما يهودان قافتو رئي هنجر نبي موسى قافتني رب خنو جي نغرسيس جانب ومن يتبدل الكفر نمن كفري ججيرة مو بالإيمان أمنتيني سؤول كفر ما شركي نمن ججيرة فقد ضل سواء السبيل خراها رامته جلته بودنجر جلسوايا. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. ود كثير هدون ما في فئة بربادي جرا ودني فئة تكاهوني بربادي تكاني جالته هدون يهودا نصارى راته فئة جرا لو يردونكم دوي سنگرغلچني ايغا امنتي غيثني في كافر امت سنگرغلچودا بربادني ما خلا يهودي بمسلم إلا هم بقتله أو بردته. namni faranjii tokko islaamaa yoo kophaame akkamittiin garagalcha akkamittiin ajjeesuma yaadu. wadda kathiirun min ahlil kitaabi hedduu yahudaa nasaaraa raatee fedhee jira barbaadeeti jira jaalatee jira isin garagalchuu eega amantan booda kaafirun fayyisa. Hasada min cindi anfusihim hinaafummaa qabanii jecha hinaafummaa islaama kanaa qabanii jecha takkaa garagalchuu takkaa ajjeesuma barbaadanii. من بعد ما تبين لهم الحق eega islaaminaan addaate booda eega toohinna addaate booda isin garagalchuu barbaadan takkaawuu ajjechaa keessan barbaadan jarri aduwwiidha isin hin rafanii hin rafinaafiya. Faafuu ofirraa dhiifama godha faafuu dhiifama godhaa irra dabra hin anaannatina wasfahuu dhiifama san qulqulleessa بحيث الله محمد سقالين جل كل ليس حتى يأتي الله بأمره هم ربنا ججسات وهو الجهاد فعفوني فمنيسا فعفو في الرد أمراني وصفوني فمسا كل ليس بحيث الله محمد سقالين جل حتى يأتي الله بأمره هم ربنا ججسات إن الله رب العالمين ومن يرده دنديا جبد لافسون دنديا نغيو غافدون دنديا. وأقيموا الصلاة وآتوا الزكاة وما تقدموا لأنفسكم من خير تجدوه عند الله إن الله بما تعملون بصير. وأقيموا الصلاة في الرد دبرا بربادتنا إذا منه قاهم نقولتني بها مراتب الجهاد يعني ثلاث مراتب. أول أمرنا كفوا أيديكم وأقيموا الصلاة هركة كيسان سر صلاة صدقة فأوما إذا يعني مدينة فني أذن للذين يقاتلون بأنهم ظلموا nama isaan dadhabu ka isaan dallabu firraa deebisaa hayyama. Eega humnaa hoggaa godhatanii tartiiba godhatan booda kutiba alaykumul qitaalu. Lolli dirqama ta'een achi booda jechuudha. Amma awwala amriidhaati Makka jiran. Waaqiimu salaata salaatuma dhaaba. Wa'aatu zakaata zakkaa keessan kannadha. Toltuurraa waan lubbuu keessanii durfattan. Min khayrin toltuurraa tajiduuhu inda Allaahi. Rabbi biratti ni gartanii gaarii ta'u. Waaqiimu salaatuma waliin dhaaba. Sadaqaa waajibaa sunnaa kannadha. وما تقدموا لأنفسكم دنتا تيسني وان دبرفتن من خير تلتو ججا تلتو دلقاء تلتو يادارا تجدوه عند الله رب برت نقرتن هو خير جعل توبرتن إن الله رب العالمين بما تعملون بصير واني سندريتن بما تعملون بصير واني سندريتن أركانا فمجاب للكل هندابو غلطة هاي. وقالوا لن يدخل الجنة إلا من كان هودا أو نصارى تلك أمانيهم قل هاتوا برهانكم إن كنتم صادقين. يهودان كجت وقالوا نجا يهودان كجان لن يدخل الجنة جنة سين إلا من كان هودا نما يهودا ملي جنة سين جانيتي إيسا في الراددة. وقالوا أما نصاران نجت لن يدخل الجنة سين إلا من كان نصارى نما سدانا بيجاوي نما تيمني جنة سين جانيتي موسى في الرابدة. تلك نمالي نمو سينو كني أماني يوم كجبتاني وجيا محمد هاتو برهانكم رقا خيسن فلتنا نمالي نمو إنسانو رت رقا خيسن فلتنا إن كنتم صادقين يوخلوا بعض بطن رقا ليسا حقيدو. وقالت اليهود وقالوا نجا يهودانا كجان جنة نوم فرنجي سينا أجان أمني سداما تكاو بيجاوي في تكجان نمو بيجاوي تهيت جنة سينا أجان تلك نمالي نمو سينون كن كجب ساني قل هاتوا برهانكم نمالي نمو سينون رت رقا خيسن فدتا يخلوا بابي بطن تاتني رقاني ساجرات بلى من أسلم وجهه لله وهو محسن فله أجره عند ربه ولا خوف عليهم ولا هم يحزنون. بلى إثنين نبي سينا ججو بلى ججون جوابا وانسبو دان بلى إسلامي نما إسلامي سينو ساء من أسلم نمنمو هركهن وجهه ذات عبادات الرب جل خمبتني وهو موسن نساء توحيد قبل عبادان هم بفتها هدماتو هلكني قياو هرّي يا توحيد قباتي من سينتي بلى نما إسلامي سينا إسلام سينا من أسلم وجهه جج نمن ذات عبادات الرب جل بتمي إذا توحيد قبل فله أجره جزا درجات الرب بالجراب صدايا خلقان جد بيتي صدا بيتي بيتي عبد الله وهو توحيد قبات من عبادة من سنتو توحيد جچو يا ربي غبر ملي توحيد جچو يا نبي غبر ملي توحيد جچو يا امنتي غبر ملي عبادة اے بلم ولا خوف عليهم ولا هم يحزنون صدايا نسان الرتنجرو درسين تفسيراكم نابت راديو فانكمين خان إسني افتهاتو آية. وقالت اليهود ليست النصارى على شيء وقالت النصارى ليست اليهود على شيء وهم يتلون. يتلون الكتاب كذلك قال الذين لا يعلمون مثل قولهم فالله يحكم بينهم يوم القيامة فيما كانوا فيه يختلفون. وقالت اليهود يا رب فرنجي من نجامهن نجان ليست النصارى على شيء ومن بيجاوي جامو تكاو سدام جامهن واتكا دين الرا ولا كوسي قدمون الرا تنجران جانيتي في الرأي ساددني. وقالت النصارى ومن بيجاوي جامو تكاو سدام جامو نجان ليست اليهود على شيء فرنجين دين الرا وان لكوسي قدمون الرا تنجران جانيتي موسى ددني. وهم يتلون الكتاب إذا لجوا توراتي في إنجيل قرآنا توراتي إنجيل كوني جري لجوا نبي دهجو توراتي إنجيل كوني خطاب نبيو تلماني كريم. كذلك كما يهودا نصارى خنا قال الذين لا يعلمون آمان من بين مشركين عربا ولا من بين يعني مثل قولهم أكما يهودا نصارى يعني ليست الناس على شيء كل المنبات وتذكرت جيران. فالله يحكم بينهم ربي ددو ثاني مرتي كجرات بيا قياما فيما كانوا فيه يختلفون وان ليس كوكبا ثاني لا. وقالت اليهود يهودانا كجتني جتدل غافم مودري اكجت ليست النصارى بيجاوين دين راوال لكوسي قدمون تكرت جيران جاني في الرئيس هذه يهودان. وقالت النصارى أمني بيجاوي جاموس نجد يهودان دين الروال لكوسي قدمون تكرت إنجيل جاني موسى في الراشد إسال لچو توراة إنجيل قرأ توراة إنجيل كن كتاب ربي تها موسى في عيسى غرد بجالا. كذلك كما يهودان نصارى هنه أما ورمكة ولا لا نرباتيس جان أكما جتا يهودان نصارى جان نم تقرن نمانه حقر حجر هنجر وجاي نما ربي ندو ثاني مرتي تجرات گویا قیاما وان كيف ورنبوتاني ومن أظلم ممن منع مساجد الله أن يذكر فيها اسمه وسعى في خرابها أولئك ما كان لهم أن يدخلوها إلا خائفين. يا يهودا جانيتي بيت المقدس أنسان سنبان. ومن أظلم أن ترى ما أن ترى كافرا ممن منعنا من أركر مسجد ربي مقال ربي خيسة دبسمولا. ومن أظلم أن ترى ظالما أن ترى كافرا ممن منع مساجد الله نما مسجد ربي أركر مقام خيسة دبسمولا أنسان. وسعى خنفيجي في خرابها من ربي أنسو جي نمني من ربي أنسو ميختا سيناجي إذ كان تايدا سني رحم ظالمان جروبا. أولئك ورد من ربي رانا من أوركو تكاو من ربي خانونسو ما كان لهم ثاني فنتاني أوكو إسلام هو همنا هوغان قدته أن يدخلوها مسجدة سينو إلا خائفين منهم إسلام الرا صداتو تعامل والمعنى خيفوهم صداتي تايد أمة قافة إيه مسجد ربي أنس مسجد ربي رانا مدعو إسر أبوهم ناهم قاباتن صداتي تا مسجد إسلاما كريم سين جان لهم ثاني دنيا تتكين جرى بالقتل والسبي قتو بوشينيس ولهم في الآخرة ثاني آخرة عذاب قد جرى الجنان منه وجد. لهم في الدنيا خزي ولهم في الآخرة عذاب عظيم. ولله المشرق والمغرب فأينما تولوا فثم وجه الله إن الله واسع عليم. وقال قافت لئيه أمني بيت المقدس سجدوا تران بيت المقدس ربي شاريتي كعبة درجلتي وقال دوبا أول ناسخة منسوخة السن أمة الجبل أكمتها قبلة تسجد درجلها يعني يوقات ربنا خير ولله المشرق والمغرب قبلان باهتين نافذ كربي خمسة درجلتها فأينما تولوا بكما غرغلتنتو غرغلتا فثم وجه الله قبلة ربي أجمجرا. والمراد بالوجه القبلة كما في آيات أخرى وليس ما كنتم فولوا وجوهكم شطره. تفسير الوارد بالوارد أقوى من غيره. قرآن هيك بدوت الرجل حديث بدوت الرجل جتل ذا صحابة به الرجل. ولله المشرق والمغرب قبلان بها سيدنا ربي قبلان بها كعبة قبلان سيدنا بيت المقدس. أكن جتون بيت المقدس في كعبان الكرم ربي خمسة شارع خمسة شومة. فأينما تولوا بكما غرقا جدنتو غرقا بقاتل بيت المقدس في كعبان راهي فثم وجه الله بكما تغرقا تنسني قبلة ربي جيت بكما تغرقا تنسني قبلة ربي جيتون وقل ملتو يعني في يقو قبلة والعالم بانا جيت يوم قبلة والعالم فكاو بيجناتا وحيث ما كنتم فولوا وجوهكم شطره لا تورشي بكما غرغلتنتو قبلة ربي تجري جتون وقو قبلة والعالمي في وقل ملتو جرم بانا قلبي ولا إن الله واسع عليم. إن الله واسع رب خنان صاب الله عليم نما خنا بالله هم تسمي بها مرحبا. وقالوا اتخذ الله ولدا سبحانه بل له ما في السماوات والأرض كل له قانتون. وقالوا يهودا نصارى في مشركين عربا كجال اتخذ الله ولدا ربي الموغنة يهودان زيري المربي نصارى عيسى المربي مشركين عربا مو ملائكة دبر ربي وهذا كلها باطل وكذب في جبل. وقالوا يهودا نصارى ميرين عربا كجان اتخذ الله ولدا ربي المبرن كباهي سبحانه ربي الماء وقبات الرب كله سبحانه الماء وقبات الرب كله بل له ربي في ون سميدتي غلاتو ربي في خلق وملك وعبيدا ون ربي قبرا علما تاسما علم ملتا بلتما علم غيرسما ملي قبرة انتو بل له ربي في ون سميدتي غلو ربي في خلق وملك وعبيدا أكمت من علم ربي تانتو كل الله قانتون هندوان سميدتي غلاتو قال ربي جل فلاني قال ربي مرحبا. بديع السماوات والأرض وإذا قضى أمرا فإنما يقول له كن فيكون. بديع السماوات والأرض ربنا اركم فيها فربا سميدتي ناتي ترى الله تدرك مليك ويا سميدتي تنا اركم فيها ترى الله أركم فيها أدتي هذا كلام أركم فيها. بديع السماوات والأرض أركم فيها فربا سميدتي ناتي ترى الله تدرك مليك وإذا قضى أمرا واتقى أمره مستيسوفني فإنما يقول له خنجؤون كنت هجآني فيقول دوبا متى كلين من قول الله جل ربي الرأي كلين من قول الله غير مخلوق أممان إساني وأمم لربي ولو كان كل مخلوقا قد أجراته تحتاج إلى كل آخر وتقصد كل آخر دبما تدبر الرابطات. وإذا قضى أمرا وعدك مري مرتيس يوقفه فإنما يقول له خلج ربي كن جان فيكون دوبا متها بالكاف والنون مانتها كن غير مخلوق قول ربي غير مخلوق. أما قرآن نقول ليس بقول كن إنسان وان مخلوقة هندي كان بقول كن تهجد أنت. أما صفت ربي كن أنت. وقال الذين لا يعلمون لولا يكلمنا الله أو تأتينا آية كذلك قال الذين من قبلهم مثل قولهم تشابهت قلوبهم قد بينا الآيات لقوم يوقنون. وقال الذين لا يعلمون آمان من بين خور مكة جان لولا يكلمنا الله ربنا متبسي ما نتنمني محمد نائل كما. وقال الذين لا يعلمون آمان ورمكة قوما بين جان لولا يكلمنا الله ربنا في متبسي ما نتنمني نبي ما خيجان أو تأتينا آية تكاو علامات تكاو نفني غاري مكة هم فهم دي من بلد مكة سني ترجي بدري فهم ميتا بكي أمان ثاني علامات تكاو كذلك كما ورما كاهنا قال الذين من قبلهم ورد النبي أول ثاني سنجان مثل قول كما ورما كاهنا علامات تكاو نبي ما بيتني كذلك كما ورما كاهنا قال الذين من قبلهم أمة ورما كاهنا أنظر الدبرجان نبي أول ثاني سنجان علامة تكاو كدرا أدى مثل قول ما كم جتور مكة جاني تشابهت قلوبهم خير ثاني والمبقات يا ربي قد بينا الآيات علامة نبي ما محمد الدين غرغر باباغني لقوم يؤمنون ورب ربي تكاو قد بينا الآيات علامة ديتي هي علامة تكون ما هي الدين غرغر باباغني لقوم يؤمنون ورب ربي مرحبا. إنا أرسلناك بالحق بشيرا ونذيرا ولا تسأل عن أصحاب الجحيم. إنا أرسلناك يا محمد سيرجنا بالحق توحيدا سيرجنا بشيرا قمتشيسا مؤمناتا سيرجنا ونذيرا صداچتا كافراتا سيرجنا بشيري نذيري. إنا أرسلناك لست مرسلا يعني أبي في مال يعني سن ربي ردد سيدا. إنا أرسلناك يا محمد سيرجنا قاعد توحيدان سيرجنا قمتشيسا مؤمناتا سيرجنا صداچتا كافراتا سيرجنا ولا تسأل عن موهن قافتم أنا صحاب الجحيم والري بالدار قافتم ولي قدانا يجسيني يعني الرام قافتم ولكن إنما عليك البلاغ وعلينا الحساب أتيركم أتيجيتو سر مرامرين أمو أنا الرجيرا. هايا هايا. ولن ترضى عنك اليهود ولا النصارى حتى تتبع ملتهم قل إن هدى الله هو الهدى ولئن اتبعت أهواءهم بعد الذي جاءك من العلم ما لك من الله من ولي ولا نصير. يقول الله عز وجل ربنا كجو ولن ترضى عنك اليهود فرنجين سدا جالتين غمد ولن نصارى بيجاوين لين جالتين سران غمد حتى تتبع ملتهم خلاص ثاني أحمد الله أمني يهودا نصارى جان نمهي جئت السقابون يوم خبر هم فيتوان فيتقولي أبدا سران غمد يوم ثاني قبل أكثر. Hamma fedhe yoo wajji jiraattee waan feete walii goote inni keessan si jibbuma. Akkanutuu kasiira. Walan tarraa anka yahuuda faranjiin sirraa gammaddeen jaalattu. Beejaawilleen sirraa jaalatteen gammaddu. Hamma karaa isaaniitti isaan jala deemtu. Hojii yaa Muhammad inna hudallaahi qajeelloo rabbii wal hudaa isaa qajeelloo. وما عداه وان قجل ربي مليج فهو ضلال جل آله. وجي محمد إن هدى الله إسلامنا ربي هو الهدى إساء قجل وان إسلامنا مليج فهو ضلال جل. والله إن اتبعت يا محمد يديمت أهواءهم عداه ربي يا جل يديمت تقاو أمنتي يهودا نصارى جل يديمت بعد الذي جاءك من العلم إذا قرآن ستفيتي هذا يا ربي يا جل يوديمت تقوى من في يهودا نصارى جل يوديمت ما لك من الله يكون نقطة عذاب ربي راشم ثاني من ولي جنانا أنتين سنوركو ولا نصرتم سانسيكم سوفين تنيفو هذا هراس في الرأي أمن في يهودا نصارى في الرأي aadaa Yahudaa Nasaaraatis irraa eegalee hidhii diimeeffachuufaa, qeensa dheereeffachuufaa, dhaabbatanii fincaanuufaa, mukaalagaa gabbaruufaa waan kana. Haaya. الذين آتيناهم الكتاب يتلونه حق تلاوته أولئك يؤمنون به ومن يكفر به فأولئك هم الخاسرون. الذين آتيناهم من كل مبتدأ الذين آتيناهم الكتاب والتوراة إنجيل كننف يتلونه قرآن خننك أرعن بأرينا. الذين آتيناهم الكتاب يهودا نصاران كتوراة إنجيل كننف كل يتلونه حق تلاوته حالة دلقنين هم دلقا حالة دلقنين خن كننف أولئك يؤمنون به أمة القرآن خلت آمنين. ورد التوراة إنجيل كننف توراة إنجيل سن هم دلقا حالة دلقا قرآن خلوان دني في قبر اسمع من الذين آتيناهم الكتاب يهودا نصارى توراة إنجيل كننف يتلونه يرى كتابة كقرأ هم كقراتي خن قرأ يجون كتابة كن دلقا هم كدلقا خط دلقا أولئك يؤمنون به عن الفرقان قرآن خنني أمنني نبوم سني. ومن يكفر به نمن قرآن خنانين فأولئك هم الخاسرون هم نسنهم قاونا. مرحبا. يا بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين. يا بني إسرائيل يا إمام يعقوب يا أمة يهودا اذكروا نعمة الله عليكم اذكروا نعمتي توخي يا دتا دبتا التي أنعمت عليكم خنين سنيفي أبوتي خيسن الرطلول فرعون فايسن الرادته بحر فايسن الرادته ديما في فون فايسن يانشته نما هدوه. يا بني إسرائيل يا إمام يعقوب اذكروا قلبي يادتا رباني الدبتا طلخية خنين سني أبوتي خيسن الرطلول وأني فضلتكم على العالمين أمة الدنيا رئيس جالسه في الليادة وتبديلي إياكم لي وأني فضلتكم على العالمين وتبديلي إياكم على العالمين. الدنيا رئيس جالسه في الليادة خدمنا نبيوتاتي موتم معا خدمنا رئيس جالسه زمن ثاني سنبال. مرحبا. واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها عدل ولا تنفعها شفاعة ولا هم ينصرون. واتقوا صداقة في الرائقة يوما قيا قياما في الرائقة لا تجدي نفس اللبون كان انتر النفس اللبون رادي بسوا خير ما نادم ما واتق قول الرادي واتقوا في الرائقة صداقة يوما قيا قياما لا تجدي نفس اللبون تكلم كان غلط غلطون دندن يدي دندن النفس اللبون ما راواتك ولا يقبل منها عدل قنا لن كرام ولا تنفعها شفاعة هم غنتال لن مانغولي كافر بالي وإلا يفين أمو فالأنبياء نبيون مغنتانا سينا ملائكة مغنتا سينا مؤمن تولي مغنتا سينا يري سدين نفيدي تنافي أن آيان كافر خيسة رفع واتقوا في الرائقة قيا قياما في الرائقة خلبون تقلبو تكراوا تكديبي سندني خبنا لين فودن خم مغنتال لين انتري كافيومان ولا هم ينصرون تنصمون لخننتين الله سبحانه وتعالى أعلم.